اللہ سکون بدنت ہمیں بڑا یہ شاعری بھی مثال ہیں تو منی علم آئیے کہ سال روچے درگتا بلوچستان ہے نا کہ برصغیر مختلف پروگرام باؤں تو یہ ظاہر بھی کہ آیا یہ بلوچستانی نمائندے نہیں ہوگا تھا بلکہ برصغیر تھا ایک مظہر نامے یا شاعری پیسہ تھا ظاہر ہے تو آئیے شاعری کلیات ہم اردو شاعری واجہ افضل مرادہ چاپوشن کو تھا اور آئیے گلزمین بلوچی شعرانی دفتر ہم کلیات ہم چابوتا درین آئیے کتابی کے بلوچی لوک شاعری اسرا ہیں انسلام آگورے تو بندہ تھا پدا آئیا ڈکشنری اسرا ہم کاری کو تھا وہ آئیے ڈرامہ ہنی مزنے کاری کہ ریڈیو اردو ڈرامہ ہم واجہ علی مینگلا ہم ردو بندہ تھا آئیے بلوچی ڈرامہ پدا پروفیسر شعیب شادابہ تو آئیے اوالا بازیں کاری ہوتا بلے مالوٹن کے آئیے اوالا مزید آئیے فکر آئیے فلسفہ آئیے شاعری اس طرح اگشتر کارکنگ بھی وجہ ڈاکٹر صاحب تو ہم شاید نزدیکا ہم دستا پرچہ کہ تو ہمارے میں اسٹوڈنٹ بوتے گئے اوار بوتا بار شعری مجلس آئیں تو کا تو لاتے ہیں یاد چیزیں میں چاروں کو گزداروں کا یاد کرائیں جی جو تو راست کچھ ہے ماں وادی کے میڈیکل اسٹوڈنٹ تھا بوران میڈیکل کالج وانگاہ تھا تو ماں ادا یک شعری دیوانے کو تگا بلوچی شعری دیوانے ماں کو تگا بی ایم سی ہوتی ہے ہاسٹل تو ماں ہمیں فکر کنگا تھا کہ ماں کیر ابیارا ماں واتو آستا مودا بلے مارا یا کنچیں دیگا بلوچی شاعری لوٹی یا کنچیں مزنے شریں شاعری کہ آئیا چی ماں آئیے شہراں گوش بیداراں آئیا چی ماں چیزیں ایل داری بکنا چیزیں ایل بکنا اور ماں ہمیں فکر کت کہ ماں اتاشادہ بوگوشاں تو بعضیں دیگا میں سنگتاں گوشت کہ اتاشاد نئے تھیں اتاشاد گھٹیں آچو یلا نئے دیوڑ آوڑ بعضیں گپ گوشت بلے ماں آنی گپ نظر ماں اور اتکا اتاشاد صاحب کر رہا وہ آئیا رہا ماں دزبندی کت کہ ماں چوچو ای وڑیں دیوانی کا نگاہ ہاں تو ماں لوٹاں کہ میں دیوانے پاگوا جائیا تو بکن تو آئیے مارا اچنا گوشت گوشی میں تیار ہوں بس منا بیبرے ہوتی امبرائیہ منا بیبرے منا بیارے ماں شمیں امبراؤں گوڑا ماں واجارہ ہوتی امبرائیہ ماں مشارے ٹیمبا ساریا چو مارا تکلیف نہ دا وعدہ مشارے کا گوڑا ماں یارا بورت گوں تو ادا آئیے منا میں گپ منی تانگا یادیں کہ گوشی مرچی ماں زندگی تو کا چو کدی وشو گل نہ بودتا کہ مرچی منا انچو وشی بوگائیں کہ شما درہا میڈیکل نو دربرے وہ شمیں تعلق گو میڈیکل آئیں بلے شما گو زبان و ادبا گو یک مہر دارے وہ شما یہ شاعرہ ماں گندگاؤں کے ادارتی شعرہ وانگا ہاں تو من ایک اپا صدقوں کہ بلوچی باندات روجنائیں بلوچی نکٹی بلوچی شاعری الاس نبی تو بلوچی گشتر شربوان بھی وہ ہمیں یہ اسٹوڈی ہوگا کہ مرچی ماں شما یہ پروگرام آئی دیوانا کنگاہن نے وہ اتاشاد صاحب گو ماں بازیں مشاعرے ہمیں اسٹوڈیو توکا کو تھا ہمیں ٹی وی اسٹیشن توکا ماں بازیں مشاعرے گو آئیے گو ماں نشتہ گو ہمیں میں پروگرام بتگا تو دیکھا یا گپی ماں گوشیں کہ بلوچی شاعری بھی اتاشاد صاحب ہے یا اردو شاعری بھی بچا شاعری سک بازا کو تھا بلوچی توکا اردو توکا وہ تو جانے کہ اردو شاعر اردو ایک بلائیں زبان ہے بعض ملکے تو کا آہانی زبان ہے اردو تو کا جاگا کنگ سک گرانے مقابلہ کہ زبان وتی زبان مبیت ٹھیک ہے نا وتی زبان مبی تو شاعری تو کا تو اما زبان شاعر کے استا آہاں تو بگوازے نے تو اردو والا شاعر وتی گپا مننا کہ اردو شاعری تو کا اتاشاد وڑے شاعر تنی ودی پیدا نہ بود تک پرچا اتاشاد یک دگا شرعی بود تک کہ آیا لفظ اچو کہ ظہور صاحب کو شگاہت کہ اتاشادہ گشتا تاکہ دنیا جہان دراہیں لفظ بلوچی منی کر رہا موچ ماں بلوچی شاعری شروع نہ کنی ایگا پائیا راست گشت کہ آئیے بندات چاہ اردو شاعری بود تک پتا مرد مارا گوشت کے تو اردو شاعری بکم بلے تو بلوچی نمگا ہم بیاگ ہوں تو بچار کے آیا اردو شاعری تو کا بعضیں بلوچی لفظ کار مرز کو تک آیا ہوتی اردو شاعری تو کا بلوچی لفظ اما وڈ کار مرز کو تگا کہ تو اچ ترا اچ محسوس نبی تو اچ نمارے کہ ای لفظ دگا زبانیہ چیز ارتگ و ای شاعری تو کا
मान को तक अता शादा बाजें दिगा बलूची लफ्ज हम अच्छे लफ्जा के मर्दम आहानी बाबता सरपद नबुतगा तो आहाना यक अच्छी वड़िया या कारमर्स को तक यक शेर यस्ती ये मवानी पदा के आइए तो का तो विचार के चीजें अच्छी लफ्जा जी के आइए चूं कारमर्स को तगामी शेराना होती है जी शरीफ दरा मजलिस देमा रवान है तो डॉक्टर तारिक सकी वजाता शाद बाबा गप पाएं तो वजाता शाद वाला शेर भी चलो जी हो जा हा शेर चू एवढा इनके तो इसी गप्पा गुजदार मतलब रदीफ व काफिया तो के चारे रह दो पेशरे दा गुड़ा तर मालूम भी के आया अमी लफ्जाना अमी अरपाना चूं कारमर्स को तक जी उसी शपे के बाम मसारित चुशी शपा सोच शपे के बाम मसारित चुशी शपा रसोच पा उम्रिया के वदारित चुशी शपा रसोच वदा तो बेचार आउशी वदारित अच्छा वदारित बलूची तो का ए लफ्ज ए वड़ा कस्सा कारमर्ज न को तक वदार के वदारित न को तक वदार को तक वदार बीत भले वदारित जो कस्सा कारमर्ज न को तक देमागुशी के तो रोचे वाजय इस्ताल माए वाहुंदे तो रोचे वाजहे इस्ताल माए वाहुंदे तरा के पज्जा मयारित चुशी शपा रसोच वाह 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 देमा गुशगाइंत के बिदन दाग चुशी नेमरोच बिदन दाग चुशी नेमरोचा आस बिदे बिदन चुशी बिदन दाग चुशी नेमरोच चुशी नेमरोच आरा आस बिदे दिलापा आस बुगारित चुशी शपारा सोच कुशित वाहगापा रोजनाइये नामा कुशित वाहगापा रोजनाइये नामा दिले चिरागा तहारित चुशी शपारा सोच पता है दा बिचार उसी तहारित चूं कारमर्स कुतगी चूं वशिया को कारमर्स कुतगी के तो इच नमारे के ई चूने लफ्जे सारिया चून बुता वाजा नोकी कोन ये पज्जारा देमा गुशित के मा रोच जरदगा मा रोच जरदगा ग्वरबाम मा समीनो सबा बाजवश मा रोच जरदगा ग्वरबामो समीनो सबा ना अंगत मारा किमारित मारा किमारित चुशी शपारा सोच शपे के बाम मसारित चुशी शपारा सोच पाउम्रिया के वदारित चुशी शपारा सोच बाजवश रात जुल्फों में कटे सुबह सबा हो जाए रात जुल्फों में कटे सुबह सबा हो जाए उम्र ता उम्र ठहर जाए बका हो जाए कुफ्र निशा में सागिर व साकी बातिल कुफ्र निशा व में सागिर व साकी बातिल और अगर मस्त निगाहों की खता हो जाए हम सितम खुर्दे अगियार इन तेरी खातिर हम सितम खुर्दे अगियार इन तेरी खातिर तो जमाना ही खुदा हो जाए वो तमन्ना जो रहे दिल में तो धड़कन कहलाए वो तमन्ना जो रहे दिल में तो धड़कन कहलाए सुरमगी हांकों में हाय तो हया हो जाए शरदना अताशाद हवाला अताशाद शायरी बाबता शख्सियत बाबता देमा रवान है तो लाजमी जिंदगी राज उती बामर्द बा या उती शायर बा क्या हनी मजनी किरदार नमीराना तो लाजुम अताशाद जिस्मानी फिजिकली रवक उती जाएगा हंसते भले आइए शायरी मन के दुनिया हंसते आइए शायरी अबदमान तो आइए ये वाला बाज़ें ड्रामा हम नविश्ता कुता डायरेक्शन हम दाता और बाज़ें उती शायरी तर्ज हम दाता बाज़ें गुशंदा नूरल भी या उस्ताद रहीम बख्श नाज भी और नहीम बलूच भी बाज़ें गुशंदा नज़दीकत इसता ये तर्ज हम कंपोज को दाता तो ये वाला PTV भी या रेडियो पाकिस्तान भी तो आइए मजने प्रोडक्शन हंसते हैं ड्रामा रोशमा हंसते हैं ये देखिए डॉक्यूमेंट्री रोशमा हंसते हैं आइए वक्त कंपेयरिंग होता है इंटरव्यू हम कहता तो बायदें आइए अवाला गेश्तरकार भी तो आइए सरा PhD हम बुता बलूची हम बुता उर्दू हम बुता तो आइए कारण अवाला प्रोफेसर डॉक्टर बैग साहब PhD को था मैं यूनिवर्सिटी प्रोफेसर सूर्याबान हुआ देखिए बाज़ 4-5 मरदों आई सरा MPhil हम को था
تو یہ بابتا انگا مندینا یہ شاعری یہ کار ہمچو زیادہ کہ بابتا انگا جیڑ وہ کار کرنے ضرورت ہے ضرور صاحب یہ بڑے شخصیت کے یہ عمر ہم انچو نبوتا 52 سال کم عمر تھا وہ انچو بے مثالیں شاعری یک ستائی کرزی پتہ بیروکریٹ بوک بیروکریٹ سے وتی ذمہ داری وقت ایک دنیا ہے وہ پتہ ہوتی شاعری ازما ہوں دیما برگ تو ہم بیلنس کریں ہم گرانے بلا یہ کتا پیش داشتا جی یہ بابتا جی دوشک یہ واقعی خبر ہے کہ آئیے عمر کے ساس تو گشت کرنے 57 سال کہ چوکے 939 آئیے پیدا بوگیں تو 9 ہفتہ آئیے چھ دنیا ہر رہوگی تو ان چکیں بلا ہنکاری تو گوشگے منی مقصد ہمیشہ کہ آئیا چا 16 و 15 سالہ کے گو دلگوش ورکو تا شاعری ہے نمگا پچھے لگتے ہستے چو شوکیہ شاعران تو بس یار من شعر بندی یا شعر گوشی یا شعر نبشتہ یکی ہستے کہ آگو منصوبہ یک شاعری کنگ لوٹی وہ تہنا شاعری نکاں بلکہ شاعری تب و میلا مٹکاں یعنی ہما اہدی شاعری کوہنی شاعریہ یک ہنچے نوکے جامگی گورادام کہ آئیے تنے وقتی منترہ گوشگاؤں ماں مروچی تی ٹی وی نشتہ چیلنج کنگاؤں کہ منیر مومن بلاہیں ایک ہستی کاپی کنگ بھی واجہ قاضی نمیران آئیے رہا بلکہ مردم کاپی کرت کنام بلے مرد دمائیں کیا آتا ہے کاپی کرت اتا ہے درور تنی ساہتا کہ مائدہ نشتگا پیدا کرنا ہوتا اسی مقصد یہ نہیں کہ بلوچی جوانی شاعر نہیں بلے ہما کہ اتا ہے تبو میلا کے شاعری اتا کرتا آئیے درور مروچی موشا کہ نیستے اگر یہ اردو شاعری معشومہ کمی چھارا آئیے وڑائیں کہ بڑا کٹھن ہے راستہ بڑا کٹھن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو بڑا کٹھن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو بڑے پریب کھاؤ گے بڑے ستم اٹھاؤ گے بڑے فریب کھاؤ گے بڑے ستم اٹھاؤ گے یہ عمر بھر کا ساتھ ہے نبھا سکو تو ساتھ دو جو تم کہو یہ دل تو کیا میں جان بھی پیدا کروں جو تم کہو یہ دل تو کیا میں جان بھی پیدا کروں جو میں کہوں بس ایک نظر لٹا سکو تو ساتھ دو میں ایک غریب بے نوا میں ایک غریب بے نوا میں ایک فقیر بے صدا میں ایک فقیر غریب بے نوا میں ایک فقیر بے صدا میری نظر کی التجا جو پا سکو تو ساتھ دو یہ زندگی یہاں خوشی غموں کا ساتھ ساتھ ہے یہ زندگی یہاں خوشی غموں کا ساتھ ساتھ ہے رلا سکو تو ساتھ دو ہنسا سکو تو ساتھ سیلاب کو نہ روکیے رستہ بنائیے کس نے کہا تھا گھر لبے دریا بنائیے بیا کے استالان جب تک پل مشپے گی مائے کانا ایوتی آب رواں شنگیتا وڑا نیم شپی پاسا مندلا ہومان کنا نیم شپی پاسا مندلا ہومان کنا بیترہیں دردہ مزن جیو جان کنا چھے دگے تی عشق فقیرانی مال و مت چھے دگے تی عشق فقیرانی مال و مت ایوتی ہرسان تی سرا زرشان کنا پتئی عشق داتگیں زیم آزگا پتئی عشق داتگیں زیم آزگا گوتی بدوہاں روان دیوان کنا بے نوا زندیں تو منی شات حبلو وطوطا گریوان وطوطا وشان کنا سردرہ ہتشاد حوالہ مروچی مجلس ہیں تو ما ڈاکٹر طارق سکیہ گوں واجہ زوزیبیہ گوں یہ شاعری بابتا عشق نگاہیں تو ہتشاد شاعری بعض زیبائیں بعض وشیں دلا وش سارت کا تو ما لوٹیں کہ ما آئیے بابتا گپ پہ بجنے بلے ڈاکٹر صاحب تو لس ما
کہ عطا گو دوستی داراں آئی شاعریہ پسند کنا آئی کردار و شخصیت والا تو آہاں چھ دستبندی کنے کہ عطا شناسی والا چھ کارکنے کی ضرورت ہستے ہیں کارو باز مطابق انگا منیلا کارکنے کو جیسے اچھا کار یہ وڑے مردمے سرا تو ارچی گیشتر کار بکنے امیچو گیشتر طرف معلوم داری رسی پرچا کہ عطا یک تیوگیں عہد دیا نام ہے عطا یک روچے دو روچ 1 سال 2 سال 10 سال 5 سال 20 سال نہ بھی ٹھیک ہے نا یک بلا یک عہد دے انچو کا شما گوشت کہ 50 اب سال آئیے عمر بود تک آیا ماں اچھو سرپت بھی کہ آیا یک بھرپور زندگی گوازیں تک پرچا کہ یک بیروکریٹیم بود تک بلائیں اقدائن سرا بود تک او بلوچی او اردو یک جوانی شاعری بود تک آئیے اما مردم کے آئی سرا کارکنگ لوٹا تو اما مردم کے بلوچی تو کا PhD یا ایم کنگ لوٹا تو آہانا باعدند کہ دگری بدلا گیشتر انو اتاشا دے سرا بکنا جی میں لوٹت کہ آئیے غزل یک اردو غزل بنا گونی ماں یہ شمارا اشکنا ہے نا اچھو یہ وڑیں کہ پارساؤن نے بڑے ظرف کا اظہار کیا پارساؤن نے بڑے ظرف کا اظہار کیا ہمیں سے پی اور ہمیں رسوا سرے بازار کیا ہم سے پی اور ہمیں رسوا سرے بازار کیا رات پھولوں کی نمائش میں وہ خوش جسم سے لوگ رات پھولوں کی نمائش میں وہ خوش جسم سے لوگ آپ تو خواب ہوئے اور ہمیں بیدار کیا آپ تو خواب ہوئے اور ہمیں بیدار کیا درد کی دھوپ میں صحرا کی طرح ساتھ رہے درد کی دھوپ میں صحرا کی طرح ساتھ رہے شام آئی تو لپٹ کر ہمیں دیوار کیا شام آئی تو لپٹ کر ہمیں دیوار کیا سنگساری میں تو وہ آت بھی اٹھاتا عطا سنگساری میں تو وہ آت بھی اٹھاتا عطا جس نے معصوم کیا جس گناہ گار کیا پارساؤن نے بڑے ظرف کا اظہار کیا ہم سے پی اور ہمیں رسوا سرے بازار کیا بس خوبصورت کدی بیت من نزانی منی آگئی چوابا کدی بیت من نزانی منی آگئی چوابا منا ہچ شفا ندا تک دل ہش کریں کتابا او سمین و آسمی بو کدی میں گرا بیا تو سمین و آسمی بو کدی میں گرا بیا تو بدے شفاری بکاں منی زردہ پیچ اتابا من جیڑگاں دلے گا منا حال داد گداری من جیڑگاں دلے گا منا حال داد گداری منا چی گوشید بانوک منی کھاگ دے جوابا کدی مہپرند کے شنگن کدی دیدگن خمارن کدی مہپرند کے شنگن کدی دیدگن خمارن منا شادگار کو تک ہمیں سمیانی دابا شردر مجلس دیما روانے تو مجلس گڈی بہرا سار بوتا نما زور سب تینم گرویم زور سب تو تشاد حوالہ موشن چیزی مرا اش بکنا ہے تو لس مردمان کے اتشناسی حوالہ کارکن لوٹاں تو یہ گپی بھی جاؤں پدوتی شہرہ اشکنا جی اچھا اسی کے آتا اول وہ اسی کے آتا سرپد بوگ لوٹی کیا یہ کم کی عمر کرتا اور انچ کے بلاہیں کاری کیا یہ پوتا یک جاو دوارے اردوے تو کا ہم اور بلوچیے تو کا ہم یہ کیوں آتا سمجھا کو سرپد بوگ لوٹی تو اگر ہمیں خودی گپا کے ماشوہ جانن نا آئیے شیرانی تھا سکباز ہستے نمبر شیرہ اشکنا تو یہ حوالہ من نظر کنی پمائی ارواحا و تی شیرہ کہ لورد سنگری تروچے لورد سنگری تروچے گلزمین ترہیت روچے لورد سنگریت روچے گلزمین ترہیت روچے شپ میریت وتی موتا باند پم بیت روچے شپ میریت وتی موتا باند پم بیت روچے روت غلامی نوبت روت غلامی نوبت آجوی رسیت روچے ظلم تی کلات ریزی حاک بھی ڈوریت روچے ظلم تی کلات ریزیت حاک بھی ڈوریت روچے روچ بیت کہانا کوہلو بلیت روچے آکے مارا سوچانی وطن بنگریت روچی آکے مارا سوچانی وطن بنگریت روچی تو بکش گمی پمن
تو بکش گمی پمن وشی ردیت روچے ہون مچلیں ڈیہا گرند پرگوزیت روچے ہون مچلیں ڈیہا گرند پرگوزیت روچے زیبی وانگیا پروشی راج پدرہیت روچے زیبی وانگیا پروشی راج پدرہیت روچے باز وش میری زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفائے آؤ ہم بھی پیاس بجھائیں زندگیوں کا سودا کر لیں. آتا شاد والا بازیں گپے پشکپت بلے آئیے کردار و آئیے کارس مزن ہے تو شرب درنگ امید آنکھا ڈاکٹر صاحب تیہم منت کے تو مجلسات کے واجہ ضرور صاحب تیہم باز مہربانی شرب درنگ تو لازم زندگی نمیرانی شخصیت سرا مراکش و دیوان کنک عید کے مردوں سیکنڈ دیا کے سبب جوڑ بھی پرچہ کہ آئیے شاعری امچو اثر ہیں بیروکریٹ اور سرکاری افسر باز گستا بلے عطا شاد شاعری زندگی آئیے سرا چیچو کار بو گئیں تو آئیے تخلیقی یہ سازش تھے تو لازم سازش مردمہ زندہ کم شرف دران کو امیداں کا مروچی مجلس سے سوچ کار میر احمد کاکڑ